مزہ آندا پئے؟ اپݨی مرضی دے تھئے ہو یا تہاکوں کوئی سختی کیتی ہے؟ ایندے فائدے کتنے ہن؟ ہک تاں تہاکوں فائدہ ٻیا ہے، میں ݙساں، ہک تاں تہاکوں جوآں کولوں تہاݙی جان چھٹ ڳئی ہے۔ سب توں زیادہ مسئلہ ایہو جوآں دا ہئی۔ جوآں ہن کائنا؟ پورا سال انشاءاللہ جوآں دے، 6 مہینے تاں تہاکوں جوآں اتھاں لبھسن کائنا ایں سرے دے وچ۔ ٹھیک ہے بھائی؟ ہاں، اللہ خیر کرے۔ کوئی ناراض تاں نہیں؟ ہاں جی؟ سکون تھی ڳئے نا سر کوں؟ ہوا لڳدی ودی ہے دماغ کوں؟ چلو بھائی، ماشاءاللہ، ماشاءاللہ، اللہ پاک تہاکوں قبول کرے۔ آمین۔